जानशीन इमामुल कुर्रा फैज़ कारी अमुल मिर्ज़ा थानवी मोहतरम जनाब कारी एहसानुल्लाह साहब फारूकी को, जो किसी तारुफ की मोहताज नहीं है, इंशाअल्लाह पढ़ेंगे तो मजीद तारुफ भी हो जाएगा। पूरी दुनिया में सिक्का चल रहा है। कराची में इस वक्त महद उलूमुल कुरान वल क़िराअत के नाम से इदारा भी चला रहे हैं, उसके मोहतरीम भी हैं कारी एहसानुल्लाह साहब फारूक। नारे तकबीर, इनके बाद इंशाअल्लाह कारी इदरीस साहब मौजूद हैं, उनकी बारी है। अस्सलामु अलैकुम। أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ما شاء الله ما شاء الله ما شاء الله. لو أنزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا. سبحان الله والله يا شيخ ما شاء الله. لرأيته خاشعا متصدعا من خشية الله. ما شاء الله ما شاء الله ما شاء الله. وتلك الأمثال نضربها للناس لعلهم يتفكرون وتلك الأمثال نضربها للناس لعلهم يتفكرون. ما شاء الله. الله أكبر الله أكبر الله. هو الله الذي لا إله إلا هو عالم الغيب والشهادة هو الرحمن الرحيم. ما شاء الله. هو الله الذي لا إله إلا هو الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر سبحان الله
هو الله الذي لا إله إلا هو عالم الغيب والشهادة هو الرحمن الرحيم. هو الله الذي لا إله إلا هو الله الذي لا إله إلا هو الله الذي لا هو الرحمن الرحيم. الله هو الله الذي لا سبحان الله سبحان الله سبحان الله عما والله الخالق البارئ المصور له الأسماء الحسنى يسبح له ما في السماوات والأرض وهو العزيز الحكيم.
له ما في السماوات والأرض وهو العزيز الحكيم. بسم الله الرحمن الرحيم. لا أقسم بهذا البلد لا أقسم بهذا البلد لا أقسم بهذا البلد لا أقسم بهذا البلد. ما شاء الله بارك فيك. الله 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 الله. سلام. وأنت حل بهذا البلد ما شاء الله. ووالد وما ولد. لقد خلقنا الإنسان في كبد. أيحسب أن لن يقدر عليه أحد. يقول أهلكت مالا لبدا. يقول أهلكت مالا لبدا. أيحسب أن لم يره أحد. ألم نجعل له عينين. ما شاء الله. ولسانا وشفتين. ما شاء الله. وهديناه النجدين. وهديناه النجدين. فلاقتحم العقبة وما أدريك ما العقبة. ألم نجعل له عينين ولسانا وشفتين وهديناه النجدين. فلاقتحم العقبة وما أدراك وما أدراك وما أدراك وما أدريك وما أدريك ما العقبة. شان القرآن شان القرآن يسأل الله فاروقي. وما أدريك ما العقبة. ما شاء
أو أطعم في يوم ذي مسغبة يتيما ذا مقربة أو مسكينا ذا مسغبة. ما شاء الله ما شاء الله. الله يبارك فيك. الله ألم نجعل له عينين ولسانا وشفتين وهديناه النجدين. ألم نجعل له عينين ولسانا وشفتين وهديناه النجدين فلاقتحم العقبة وما أدريك ما العقبة فك رقبة أو أطعم في يوم ذي مسغبة يتيما ذا مقربة أو مسكينا ذا متربة. قلبك. الله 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 الله. ثم كان من الذين آمنوا وتواصوا بالصبر وتواصوا بالمرحمة وتواصوا بالصبر وتواصوا بالمرحمة أولئك أصحاب الميمنة. والذين كفروا بآياتنا هم أصحاب المشأمة. هم أصحاب المشأمة عليهم نار مؤصدة. بسم الله الرحمن الرحيم. والشمس وضحاها والقمر إذا تلاها والنهار إذا جلاها والنهار إذا جلاها والليل إذا يغشاها
الله ما شاء الله. وقد خاب من دسسنا وقد خاب من دسسنا كذبت ثمود بطغواها إذ انبعث أشقيها فقال لهم رسول الله ناقة الله وسقيها. ما شاء الله. الله أكبر. ما شاء الله ما شاء الله. فكذبوه فعقروها فدمدم عليهم ربهم بذنبهم فسويها. صدق الله العظيم. ما شاء الله الله بارك فيك. कारी एहसानुल्लाह फारूकी अपने जौहर दिखा रहे थे. अल्लाहु अकबर अल्लाहु अकबर अल्लाहु अकबर अल्लाहु अकबर अशहदु अन ला इलाहा इल्लल्लाह أشهد أن لا إله إلا الله أشهد أن محمدا رسول الله أشهد أن محمدا رسول الله حي على الصلاة حي على الصلاة